ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە رەسىدە غاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 7-ئاينىڭ 18-كۈنى، ۋەتەندىشىم. ۋەزىيەت سىلەرگە دېگەندەك، يۇقىرىدا تۈنۈگۈن سۆزلىگەن لېكسىيەلىرىمىزدىكىدەك، ۋەتەنداش، ھازىرقى ھېسابتا سىز بىزگە مۇناسىۋەتلىك ھالدا، مەسىلەن، مەيلى خىتاي شۇ مۇناسىۋەت دائىرىسى ئېلىپ كىرىپ كەلگەن بولسۇن، سىزگە مۇناسىۋەتلىك ھالدا ئافغانىستان ۋەزىيىتى، خىتاي تەرەپتىن كېلىۋاتقان ئافغانىستان ۋەزىيىتى توغرىسىدا تۈنۈگۈن توختالدۇق. بۈگۈن ھەم يەنە شۇ توغرىدا توختىلىمىز. جۇڭگونىڭ مەقسىتى زادى نېمە؟ چۈنكى بۇ قېتىم 20 يىل بۇرۇنقى تەشۋىقات ئۇسۇلىنى يەنە كۆتۈرۈپ چىقىپ، ھازىر بۇ ئارىلىققا ئۇيغۇرلار، ئۇيغۇرىستان مەسىلىسى ۋە ئۇيغۇرىستاندا نېمە زورىۋاللىق ھەرىكەتلىرى مەسىلىسىنى قىستۇرۇپ كۆتۈرۈپ چىقىۋاتىدۇ. بۇنىڭدا خىتاينىڭ مەقسىتى زادى نېمە؟ نېمە قىلماقچى؟ يەنە بىر قېتىم نېمە قىلماقچى؟ ھازىرقى ۋەزىيەت مانا مۇشۇ. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيىمىز مۇنداق، ۋەتەنداش. ئافغانىستان ۋەزىيىتى جىددىيلىشىپ قالدى. لېغىرلاپ قالدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئافغانىستاندىن چېكىنىپ چىقىشنى تېزلەتتى ۋە ئافغانىستان ۋەزىيىتى تەۋرىنىشكە باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 14-كۈنى تور بېتىدە ئېلان قىلىندى. دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 5-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ ئامېرىكا تۇيۇقسىزلا ئافغانىستاندىن ئەسكەر چېكىندۈرۈش قەدىمىنى تېزلەتتى. 6-ئاينىڭ ئاخىرىدا ئامېرىكا ئارمىيەسى ۋە ناتو ئىتتىپاقداشلار ئارمىيەسى ئافغانىستاندىن ئۈچتىن ئىككى قىسىم ئەسكىرىي قىسىملارنى چېكىندۈرۈپ بولدى. دوستىمىزنىڭ، كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار، دۆلىتىمىزنىڭ شىنجاڭ ئۆلكىسى دەيدۇ دوۋى تور بېتى. ئافغانىستان دۆلەت ئىچىدىكى زورىۋان تېررورىست تەشكىلاتنىڭ بىۋاسىتە تەھدىتىگە ئۇچرىدى. ئامېرىكا ۋە ئامېرىكا ئىتتىپاقداشلارنىڭ ئەسكىرىي قىسىملارنى ئافغانىستاندىن چېكىندۈرۈپ چىقىشىغا ئەگىشىپ، تالىبان بىلەن ئافغانىستان ھۆكۈمەت ئارمىيەسى ئوتتۇرىسىدىكى كۈرەش كەسكىنلەشتى. ئافغانىستان تالىبانلارنىڭ زور كۆلەمدە ھۇجۇم قىلىش تەسەۋۋۇرىدىن ھالقىپ كەتتى. بۇ ھۇجۇمنىڭ زورلۇقى، ھۇجۇم قىلىش دائىرىسىنىڭ كەڭلىكى ۋە ھۇجۇمنىڭ شىددەتلىك تۈس ئېلىشى، غەنىيمەت ئېلىش، مەسىلەن، 62 ناھىيە، رايون غەنىيمەت ئالغان ھەربىي قورال-ياراغ، ئەسلىھەلەر كىشىلەرنىڭ ئاغزى ئېچىلىپلا قالىدۇ. مۇشۇ غەنىيمەت ئەسلىھەلەر ئالدىدا كىشىلەرنىڭ ئاغزى ئېچىلىپلا قالىدۇ، كۆزلىرى چەكچىيىپلا قالىدۇ. تېخىمۇ ئېغىر بولغىنى شۇكى، خەلقئارا بىخەتەرلىك ياردەم بەرگۈچى قىسىملار، مەسىلەن، يەنى ئافغانىستاندا تۇرۇشلۇق ئامېرىكا ئارمىيەسى ۋە ناتو قىسىملىرى ئەينى ۋاقىتتا نىڭ ياردەم بېرىشى ئازلاپ كەتتى. ئافغانىستان ھۆكۈمەت ئارمىيەسىنىڭ روھى چۈشۈپ كەتتى. تۆۋەنلەپ كەتتى. زور بىر تۈركۈم ھەربىي قورال-ياراغلار تالىبانلارنىڭ قولىغا چۈشتى. ئافغانىستان ئارمىيەسىنىڭ بىر قىسىم ئەسكەرلىرى ئۇرۇش قىلماي قېچىشتى، ئۇرۇش قىلماي تەسلىم بولۇشتى. ئۇرۇش مەيدانى ۋەزىيىتى ھۆكۈمەت ئارمىيەسىگە پايدىسىز تەرەپكە قاراپ تەرەققىي قىلىشقا باشلىدى. ۋەزىيەت بارغانسېرى يامانلىشىدىغان ھالەتكە يۈزلەندى. ئامېرىكا ئەسكەر چېكىندۈرۈشنى تېزلىتىشكە قارا نىيەت يوشۇرۇنغان. مەقسەت شۇكى، ئاپەتنى شەرق تەرەپكە يۆتكەش. بۇ دوۋى تور بېتى، خىتاينىڭ تور بېتى يېزىۋاتقان ماقالە جۇمۇ، ۋەتەنداشلار. تۆۋەندە تەھلىل قىلىمىز. ئافغانىستاننىڭ سابىق پىرېزىدېنتى كارزاي، ئەگەر تالىبان ئافغانىستاننى قايتا كونترول قىلىدىغان بولسا، بۇ ئامېرىكىنىڭ ئافغانىستاندا ئېلىپ بارغان تېررورىستلارغا قارشى 20 يىللىق ئۇرۇشى مەغلۇپ بولغان بولىدۇ. بۇ رايونغا قالايمىقانلاشقان، ئەسلا كۆرۈلۈپ باقمىغان بىخەتەرلىك خەتىرى ئوتتۇرىغا چىققان بولىدۇ. تېخىمۇ دىققەت قىلىدىغان بىر تەرىپىمىز شۇكى، ئامېرىكىنىڭ ئافغانىستاندىن تېز سۈرئەت بىلەن ئەسكەر چېكىندۈرۈشى بىلەن ئامېرىكا قۇرۇپ چىققان جۇڭگوغا قارشى ئىتتىپاقنىڭ مەلۇم مۇناسىۋىتى باردەك قىلىدۇ. دوۋى تور بېتى دەۋاتىدۇ جۇمۇ. خىتاينىڭ دوۋى تور بېتى دەۋاتىدۇ. نېمە دەيدۇ؟ تېخىمۇ دىققەت قىلىدىغان بىر تەرىپىمىز شۇكى، ئامېرىكىنىڭ ئافغانىستاندىن تېز سۈرئەت بىلەن ئەسكەر چېكىندۈرۈشى بىلەن ئامېرىكا قۇرۇپ چىققان جۇڭگوغا قارشى ئىتتىپاقنىڭ مەلۇم مۇناسىۋىتى باردەك قىلىدۇ. ئامېرىكا تەرەپ تالىباننىڭ ئامېرىكىغا قارشى تۇرماي، جۇڭگوغا قارشى تۇرۇشىنى ئۈمىد قىلىدۇ. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.